اے خیر ہے، اے کیا کریندا ٻیٹھیں؟ یار روٹی ہے نا کھاندا پیا۔ اے گھر؟ گھروں کڈھ چھوڑے نے نکمے، نہ کم کریندوں نہ کجھ۔ اچھا۔ ہاں۔ ایں وجہ کولوں۔ ہاں۔ کتنا سالن ہے؟ دال کھاندے پیوں، مرغی تے پہنچ سڳدوں۔ اے کیویں، مرغی کیویں کلو ڳئی کھڑی ہے؟ کڑاہی، اے پچھ کیویں کلو کڑاہی ݙیندن؟ کیویں کلو ہے؟ 1400 روپے کلو۔ نہ ہوئے۔ مرغی دی۔ اچھا۔ ہاں، اے دال ہے نا، اے 150 روپے دی گھن کے آیا۔ نہ ہوئے، ایہا۔ ہاں، ݙیکھ تے سہی۔ ایہا اتنا مہنگائی تھی ڳیا، ہاں۔ واہ سئیں واہ۔ روٹی 16۔ اے روٹی کتنے دی ہے؟ اے 24 روپے دی روٹی ہے۔ اچھا۔ ہک 150 دی دال ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اتنا مہنگائی۔ اے جݨ مہنگائی ہے، مہنگائی کا شک ہے نہیں۔ جݙاں روٹی 150 تے آ ویسی تے پچھے مہنگائی تھیسا۔ اچھا۔ ہاں۔ پٹرول کیویں؟ پٹرول دا نہ پچھ حال، حالی ایہ سمجھ نا، او ایہ سمجھ 160 تے ڳیا کھڑے۔ اڳتے جݙاں ویسی 60، 70، 80، 90، 100، 150 تے ویسی، 250 تے ویسی، پچھے منیساں مہنگائی۔ اے اچھا۔ مہنگائی کشا کائنی حالی۔ نہ وے۔ ہاں۔ توں آہدیں حال ہی میں ودھے رہوں۔ ݙینہوار کیا کماندے توں؟ ݙینہوار 500 روپیہ۔ اے بس ماشاءاللہ، اے روٹی کھا گھندوں، ٻیا کیا ہووے ساکوں؟ ہاں۔ 500 ݙینہوار تے ولا جیڑھا نا، بچدا کیا ہوسی؟ بچدا ایہو ٹکر کھاندوں، ٻیا کیا بچدے؟ شادی نہیں وی کرݨی، ایویں کنوارا، شادی تاں کریندے نہیں سے، کنوارے ودے رہسوں، خوشحال ودے رہسوں۔ جݙاں سب شے سستی تھیسی، پیسے کٹھے کریسوں، پچھے شادی کریسوں۔ نہ بھائی، ہاں۔ سستی کشا نہیں تھیندی ہݨ۔ نہ سئیں، ݙیکھ گھنی سستے تھیسن۔ اچھا۔ ہاں۔ اے جیڑھے تے تبدیلی دا آکھیا نا خان صاحب، تو تبدیلی آوسی بھلا۔ ایہا تو تبدیلی ہے۔ اے کوں چھوڑ، اے اے تبدیلی ایں چیز کوں آہدن۔ گھیو 500 روپے، پٹرول 150 تے ڳیا کھڑے، ساݙے دیرے دے وچ اونویں پٹرول مہنگا ہے۔ چپ والا، تہاݙا قبر چھڑویندا پئے، جیڑھی قرضہ چاتی کھڑا نواز شریف تے ٻے تے او ٻے، تہاݙی قبر چھڑویندا پئے۔ قبر، اساں موئے پئے ہیں۔ پیسے ݙیوݨے نہیں وے تساں۔